ئەسسالامۇئەلەيكۇم، ئېكراندىكى قىممەتلىك كۆرۈرمەنلەر. كەچلىكىڭلار خەيرلىك بولسۇن. مەن ئادىل ئەرئۇيغۇر، ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى نامىدىن ھەممىڭلارغا سالام يوللايمەن. ھەر 15 كۈن بىر قېتىم ئۆتكۈزۈپ كېلىۋاتقان تارىخ سۆھبەتلىرى ناملىق پروگراممىمىزغا خوش كەلدىڭلار. ئەركىن مۇئەللىم، خوش كەلدىڭىز. خوش بولدۇق، رەھمەت. ئۆتكەن سانكى پروگراممىمىزدا ئورخۇن ئۇيغۇر دۆلىتىدىكى ئۇيغۇرلارنىڭكى شەھەرچىلىك ھاياتى ھەققىدە توختىلىپ ئۆتكەن ئىدۇق. بۈگۈنكى پروگراممىمىزدا بولسا دەل شۇ ئورخۇن ئۇيغۇر دۆلىتىدىكى ئۇيغۇرلارنىڭكى ئىقتىسادىي ۋە ئىجتىمائىي ھاياتى قاتارلىقلار ئۈستىدە توختىلىپ ئۆتىمىز. كونكرېتلا قىلىپ ئېيتقان ۋاقتىدا بىزنىڭ قەدىمكى ئەجدادلىرىمىز قايسى خىل شەكىلدە ياشايتتى، ئىقتىسادىي ھاياتى قانداق بولغانىدى، ئىجتىمائىي تۇرمۇشىدا قانداقراق ئادەتلەرگە ئاساسەن ياشايتتى ياكى مۇنداق قىلىپ ئېيتقان ۋاقتىدا نېمە يەپ، نېمە ئىچەتتى، نېمىگە ئاساسەن تىرىكچىلىك قىلاتتى دېگەن مەسىلىلەر ئۈستىدە توختىلىمىز. مۇئەللىم، سىزمۇ ئۆتكەن ھەپتە ئۇيغۇرلارنىڭكى شەھەرچىلىك مەدەنىيىتى ئۈستىدە ناھايىتى تەپسىلىي توختىلىپ ئۆتكەنىدىڭىز. ئالدى بىلەن بىز بۇ پروگراممىمىزنى قەدىمكى ئۇيغۇرلارنىڭ، يەنى ئورخۇن ئۇيغۇر دۆلىتىدىكى ئۇيغۇرلارنىڭكى بۇ تىرىكچىلىك بىلەن باشلىساق. ئۇيغۇرلارنىڭكى ئىسلامىيەتنىڭ قوبۇل قىلىشى ۋە قوبۇل قىلىشىدىن كېيىن ۋە قوبۇل قىلماستىن ئەۋۋەلكى تۇرمۇشلار بىراز ئوخشىمايدۇ. چۈنكى ياشاۋاتقان يەرلەر نورمالدا بۇ يايلاق رايونلار. يايلاقتىكى ھايات ئاساسەن نېمە بولىدۇ دېگەندە، شۇ ئەڭ باشتا ھايۋانچىلىق بولىدۇ ئەمدى. يەنى ھايۋانلارنى بېقىش. نورمالدا بۇ بەزى تەتقىقاتچىلار مۇشۇ بەزى نەزەرىيەگە تايىنىپ تۇرۇپ دەيدۇ. مىسالغا دەيدۇ، ھىندى جەرمەن ئىرقىدىكىلەر مۇشۇ كالا ۋە سۇ كالا، مۇشۇ كالىغا ئوخشايدىغان ھايۋانلارنى باقىدۇ دەيدۇ. چۆل خەلقلەر، يەنى ئەرەبتىكى خەلقلەر ئۇ تۆگە باقىدۇ دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ مانچۇرىيە رايونىدىكىلەر توڭگۇز باقىدۇ دەيدۇ. تۈرك خەلقىگە نېمە قالدى دېگەندە، شۇ قوي قالدى ئەمدى. ئەسلىندە بۇ نەزەرىيە توغرا ئەمەس ئەمدى. چۈنكى قارايدىغان بولساق، مەيلى ھونلار بولسۇن، كۆكتۈركلەر بولسۇن، ئۇيغۇرلار بولسۇن، بۇلارنىڭ بېقىۋاتقان ھايۋانلىرىنىڭكى خىللىرى كۆپ. ئەمدى شۇ توڭگۇز يوق، بەك كۆرمىدۇق. ئۇ تۈركلەرنىڭ، ئومۇمىي تۈرك خەلقىنىڭ ياشىغان يەرنىڭكى شەرقىي شىمال تەرەپتە بولىدۇ. ئەمما بۇ يەردە، يەنى ئومۇمىي تۈرك خەلقىنىڭ ياشايدىغان يەرلەردە، مىسالغا، ئات بار. ئاتنىڭكى خىلمۇ خىل جىنسلىرى بار. يەنى ناھايىتى كۆپ خىل ئەمدى. قوي بار، كالا بار. كالا بىلەن ئۇنىڭدىن كېيىن بۇ قېتىر بار. ئېشەكمۇ باركەن، يەنى، ئەمما كۆپ ئەمەسكەن ئەمدى. چۈنكى ئېغىرلىقنى توشۇيدىغاندا ئاشۇ قېتىرنى ئىشلىتىدىكەن-دە ئەمدى. شۇنىڭغا بۇ ھاياتتا ئەڭ كۆپ مۇشۇ قوي، سان جەھەتتىن قوي كۆپرەك. نورمال ھاياتتىمۇ ئەڭ كۆپ ئىستېمال قىلىدىغان گۆش بولسىمۇ شۇ قوي گۆشىدىن باشلايدۇ. قوي گۆشى، كالا گۆشى، تۆگە گۆشى، ئات گۆشى دېگەندەك. ھەمدە ئات گۆشى ئىسسىق بولغاچقا، بىراز قىش ئۈچۈن تەييارلىق قىلىدۇ ئات گۆشىنى. قېزا دەپ تەييارلايدۇ. ئۇنىڭدىن كېيىن ھېلىقى قۇرۇتۇپ، تۇزلار بىلەن ئىسلىتىپ، قۇرۇتۇپ تەييار قىلىدىغان سوقۇم ئىسىم بېرىلغاندەك قىلىدۇ. شۇنىڭغا بۇ ھايۋانلارنىڭكى خىللىرى بۇ يەردە كۆپ. بۇنىڭدىن باشقا، بۇ ئاۋچىلىقتا نۇرغۇن ھايۋانلارنى ئاۋلاپ يەيدىغان گەپ. ئۆتكەندىمۇ بىراز دېدۇق. ئاساس تۇرمۇشى مۇشۇ ھايۋانچىلىققا، يەنى ئاۋچىلىققا بېقىنغان بىر ھايات ئەمدى. چارۋىچى مىللەتلەرنىڭ ياشايدىغان رايونلار نورمالدا ناھايىتى كەڭ بولىدۇ. ئەمما نوپۇس كۆپ بولمايدۇ. ھايۋاننىڭكى سانىمۇ يەنى چەكلىك بولىدۇ. بۇنىڭ سەۋەبى ئەمدى بىر قوي مىسالغا بىر قېتىمدىلا 5-6 كىلومېتىر كەڭلىكتىكى ئوتلارنى ھەمەن يېيەلەيدۇ. ئەگەردە بۇ قوي 1 مىليون بولغان بولسا، ئويلاپ باق، ئۇ يايلاقتىكى ئوتلار قالمايدۇ. ھە، بۈگۈن يەپ ئۆتەپ كېتىدۇ، ئەتە-ئۆگۈن يەنە ئۆسىدۇ، شۇنداق توغرا. ئەمما تېخىمۇ كۆپ ھايۋانلارنى ئۇ يەردە بەسلىيەلمەيدۇ. شۇنىڭغا ئوخشاش ئىنسان نوپۇسىمۇ كۆپ بولمايدۇ ئۇنداق يەرلەردە. ئىنسان نوپۇسىنىڭ كۆپەيگەن يەرلەر تارىم ۋە كېيىنكى سانائەتلەشكەن رايونلاردا، دۆلەتلەردە، ئانىڭدىن كېيىن ئىنسان نوپۇسى كۆپەيدى ئەمدى. نوپۇسنىڭكى بۈگۈن چۈشىنىمىز دەيدىغان بولساق، مىسالغا موڭغۇلىستاننى ئاساس قىلغان بولساق، موڭغۇلىستاندىمۇ شۇ 3 مىليونغا بارمايدىغان بىر نوپۇس بار ئەمدى. بۇ نوپۇسنىڭكى يېرىمى ئۇلانباتۇردا، يەنى پايتەختتە. قالغىنى ئەمدى ئاشۇ كەڭ بىر رايوندا چارۋىچىلىق قىلىدۇ ئەمدى. ھازىرمۇ ئاشۇنىمۇ كۆرگىلى بولىدۇ ئەمدى. ئەمما چارۋىچى مىللەتلەر ئۆزىنىڭكى ياشىغان يەردە بەزى نەرسىلەر ئۈنمەيدۇ. مىسالغا، چاي ئىچكۈسى كېلىدۇ، مىسالغا، گۈرۈچ تاماق يېگۈسى كېلىدۇ، مىسالغا، ئۇندەك تاماقلارنى. شۇنىڭغا بۇ باشقا دۆلەتلەر بىلەن ئۆتكەندە دېگەندەك تىجارىي يولى بىلەن ئەبەقى كام بولغان نەرسىلەرنى سېتىپ ئالغىلى بولىدۇ. بەلكى تۇز ھەممە يەردە بارغۇ دەيدىغانلار بولۇشى مۇمكىن، ئەمما ئۇ ۋاقتىدا ھەر كۆرۈنگەن تۇزلارنى يېگىلى بولمايدۇ. چۈنكى ئىچىدە باشقا خىمىيەۋى تەركىبلەر بار. ئۇنى ھېلىقى باشقا بىر ئۇسلۇب بىلەن بۇنى يېيەلەيدىغان، ئىچەلەيدىغان تۇز ھالىغا ئەكېلىش لازىم-دە. بۇنىڭدىن باشقا، مىسالغا، نېمە بار دېگەن ۋاقتىدا تېرىق. بۇ تېرىق، بۈگۈن بىز ئىشلەتكەن تارىم دېگەن ئىسىم ئاشۇ تېرىق ئىسىمدىن كېلىدۇ. يەنى تېرىقچىلىق قىلغانلار ئەمدى شۇ تارىم پائالىيىتى قىلىۋاتقان دەپ ئاشۇنداق چۈشىنىشلىك بولىدۇ. ئەمما ماۋۇ موڭغۇلىستاننىڭ جەنۇب تەرەپلىرىدە، ئۇنىڭدىن كېيىن ئارپا دەيدىغان، چاۋدار دەيدىغان، مۇشۇ بۇغداينىڭكى باشقا بىر خىللىرىنى ئەشەدىمۇ يېتىشتۈرىدۇ. يەنى بىز بۇرۇن چۈشەنگەندە، بۇ چارۋىچى مىللەتلەر شۇ گۆشلا يەيدۇ، باشقا بىر نېمە يېمەيدۇ. چۈنكى كىنولاردا ماشۇنداق كۆرسىتىدىغۇ، يوغان-يوغان گۆشلەرنى پىشۇرۇپ قويۇپ يەپ كېتىدۇ. ئۇنداق ئەمەس، ئۇلارمۇ مۇشۇنداق ئۇن خاراكتېرلىك نەرسىلەرنىمۇ يەيدۇ بۇ يەردە. تەبىئىي بۇ يەرلىشىك ھاياتتىكىلەرگە سېلىشتۇرغان چاغدا ئۇنداق كۆپ بولمايدۇ ئەمدى. ئەمما ئېھتىياج تۇيۇلغان ۋاقتىدا ئۇنى يەنە ئەكەلتۈرەلەيدۇ ئۇنى. يەنى تىجارىي ھايۋانلارنى سېتىپ قىلغىلى بولىدۇ. بۇنىڭدىن باشقا يەنە نېمە بار دېگەندە، مىسالغا، بېلىقچىلىق دېمىسەكمۇ، بۇلار ھېلىقى كۆپىنچە ھېلىقى جايلاشقان يەرلەر مۇشۇ دەريالارنىڭ يېقىنىدا بولىدۇ. مىسالغا، تۇرپان ئۇيغۇرلارنىڭكى قەدىمىي ئاتا-بوۋىلىرى ھەققىدە مەلۇمات بەرگەن چاغدىمۇ، توققۇز دەريا، ئورخۇن دەريانىڭكى قوللىرى بار. توققۇز قولدا توققۇز ئۇيغۇر، 10 قولدا 10 ئۇيغۇر دېگەندەك گەپلەر بار. يەنى سۇ ۋە ئوت كۆپ بولغان يەردە جايلىشىدۇ. شۇنىڭغا ئاۋۇ دەريادىكى بېلىقلارنىمۇ سۈزۈپ يېيەلەيدۇ. بۇنىڭدىن باشقا سەيپەي يەمدۇ دەيدىغان گەپ بار. ئۇنىمۇ يەيدۇ. مىسالغا، يايلاق رايونلاردا ياۋايى سامساقلار، ياۋايى پىيازلار، ئۇنىڭدىن كېيىن بۇ بىبەر، مۇچ، ئۇنىڭدىن باشقا بۇ فاسۇليەگە ئوخشايدىغان بەزى ياۋايى ئۈنۈپ قالغانلارمۇ بار. مىسالغا، تۈرك خەلقىمۇ مۇشۇنداق سەيلەرنىمۇ گۆشلەر بىلەن بىرلىكتە پىشۇرۇپ يەيدۇ يەنى. سەيپەي يېمەيدۇ دەيدىغان گەپلەر بار، ئۇنداقمۇ ئەمەس. ئەمدى بۇلارنى يېگەندە نېمە ئىچىدۇ دېگەندە ئەمدى سۇنىغۇ ئىچىدۇ ئەمدى. ئۇنىڭدىن باشقا بۇ سۈتتىن پەيدا قىلغان ھەر خىل ئىچىدىغان نەرسىلەر. مىسالغا، يورت دەپ قويىمىزغۇ. يورت ئىچىدۇ، قېتىق ياسايدۇ. ئۇنىڭدىن كېيىن ئات سۈتى بار، قىمىز. بۇلارنى ئىچىدۇ. باشقا بىر ئىچىدىغان نېمىلىرى بارمۇ دېگەندە، مىسالغا، ئورخۇن رايونىدا ئەمەس-دە، ئورخۇن رايونى ما ئوتتۇرا ئاسىيا تەرەپكە ئېچىلغان يوللاردا بوزا دەيدىغان، يەنى تېرىقتىن ياسالغان بىر خىل چۈچۈمەل بىر ئىچىدىغان. ئەمما ئۇ تارىختا سۇيۇق ياساتتى. ھازىرقى تۈركىيەگە قارايدىغان بولساق، بىراز قويۇق. ئۇنى ئىچىمىز دەيمىزمۇ ياكى يەيمىزمۇ دەيمىز، ئۇنى بىلەلمەي قالدىم يەنى. ئەمما تارىختا بۇنى ئىچىدىغان گەپ. ئۇنىڭدىن باشقا ئۆزىدە ئۈنمەيدىغان، ئەمما باشقا رايونلاردىن ئېلىپ كەلگەن بەزى مەيۋەلەر بار. مىسالغا ئۈزۈم. ئاساسەن مۇشۇ نېمە، شەرقىي تۈركىستاندىن، ئوتتۇرا ئاسىيادىن مەيۋىلەر كېلىدۇ ئەمدى. مەيلى كۆكتۈرك بولسۇن، ھونلار بولسۇن، ئۇيغۇرلاردا بولسۇن. ئۆتكەندە تىجارەتنى، يىپەك يولىغا ھاكىم بولۇش ئۈچۈن قانداق جەڭ قىلىۋاتقاننى دېدىم. شۇ ئورتا ئاسىيادىنمۇ بۇنداق مەيۋە-چېۋىلەر كېلىدۇ ئەمدى. مىسالغا، ئۈزۈمدىن ياسالغان بەزى مەسەلەسكىدەك نەرسىلەر، شارابتەك، ۋىنو دېگەندەك، ۋىن دېگەندەك نەرسىلەرنىمۇ ياساپ، نېمە، ياسىغانلاردىن سېتىپ ئېلىپ ياكى تىجارىي يوللاردىن بۇنىمۇ ئالالايدۇ. مىسالغا، يەيدىغان، ئىچىدىغان مۇشۇلاردىن ئىبارەت ئەمدى. مەلۇم، سىز بۇلارنى ھېلىقى ھەم ئۆزىدىن، شۇ دۆلەتنىڭ تېررىتورىيىسىدىكى رايونلاردىن ئالىدۇ مەھسۇلاتلارنى. يەنە بىرسى ئوتتۇرا ئاسىيادىن ئالىدۇ دېدىڭىز. بۇ خىتايدىن ئالىدىغان بۇنداق ئوت-ياش تۈرىدىكى، كۆكتات تۈرىدىكى ياكى بۇ تېرىق، بۇغداي دەيمىز، گۈرۈچ دەيمىز ياكى باشقا نەرسىلەرنى ئالامدۇ، ئالمامدۇ؟ ئالىدۇ، خىتايدىنمۇ ئالىدۇ. يەنى گۈرۈچ دەيمىز، بۇغداي دەيمىز، ئۇلارنىمۇ ئالىدۇ. بۇ قەدىمكى ئۇيغۇرلار يالغۇزلا گۆش ياكى ئەبەك دېگەن ئاز بىر سەيپەي يېمەيدۇ ئەمدى. ئاۋۇ ئۇنلۇق نەرسىلەرنىمۇ ياساپ يەيدۇ ئەمدى. ئۆزى بىلگەن تاماقلار. مىسالغا بىز ھازىر نارىن دەيدىغان بىر تاماق بار. ھازىر خىللىرى كۆپىيىپ كەتتى، ئەمما ئۆز ۋاقتىدا شۇ خېمىر بىلەن پىشەيگەن گۆشنىڭكى ئارىلاشتۇرۇپ قىلغان نەرسە ئەمدى. ئۇ ۋاقتىدا بىراز ئاددىي بولۇشى مۇمكىن، ئەمما بەلكى ئۇ گۆشلەر تەملىك بولغاندىن كېيىن تاماقمۇ تەملىكتۇر. شۇنىڭغا ئۇننىمۇ ئالىدۇ، گۈرۈچنىمۇ ئالغاننى كۆرۈۋاتىمىز مەنبەلەردە. ھەتتا مىسالغا، كۆكتۈركلەر ۋاقتىدا مۇشۇ خىتايدىن مۇشۇ ئېتىزدا ئىشلىتىدىغان ئەسۋابلار، مىسالغا، يەر ئېچىش ئۈچۈن، بۇغداي تېرىش ئۈچۈن، تېرىق تېرىش ئۈچۈن ئىشلەتكەن بەزى ئەسۋابلار. ھە، ماۋۇ ھازىر تالقان دەيدىغان بىر نېمە بار. بىر ئۇننى قورۇغاندەك قىلىدۇ. ئەمما ئۆز ۋاقتىدا ئەسلىندە تېرىقنى باشتا قازاندا قورۇيدۇ. قورۇلغان تېرىقنى ئۇنىڭدىن كېيىن قولدىكى تۈمەن بىلەن ئۇنى ئۇن قىلىپ ئېزىدۇ. ئۇنى ئەمدى مۇشۇنداق خالتىلارغا سېلىپ، ئۇنىڭدىن كېيىن ھېلىقى پاتىچىلىق قىلغان چاغدا بەزى ۋاقتىدا ھېلىقى يېقىنقى يەردىكى ئوتلار تۈگىگەندىن كېيىن يىراق يەردىكى ئوتلارغا بارىدۇچۇ. بەزەن ئاشۇنداق بىر ھەپتە، 10 كۈن، بىر ئاي كېتىدۇ ئەمدى. شۇنىڭغا تاماقنىمۇ، ئاشۇ تالقان دېگەن تاماقنىمۇ، ئۇننىمۇ تەييار قىلىپ يېنىغا ئالىدۇ. بارغان يەردە ئۈچ تاشنى تىزىپلا، قازاننى ئېسىپلا، ئوتنى يېقىپلا، قايناق سۇ قاينىتىدۇ. قايناق سۇنى ئاشۇ ھېلىقى بىر قاچىغا قۇيغان تالقاننىڭ ئۈستىگىلا قۇيىدۇ. ئۇ بىردەمدىلا ئۇماچتەك بىر تاماق بولىدۇ. ئەگەر يېنىدا قورۇغان گۆشلەر بولغان بولسا، ئۇنىمۇ سالىدۇ ئەمدى. شۇنىڭغا يىراق يەرگە ماڭغان چاغدا ئاشۇ نېمە، تالقاننىمۇ يېنىغا ئالىدۇ. ئوتتۇرا ئاسىيادا ياكى مۇشۇ شەرقىي تۈركىستاندا، ھەتتا خىتاينىڭ پايتەختلىرىندا نانمۇ ساتىدۇ. تونۇر نېنى. ئۇ تونۇر نېنىنىمۇ ئوتتۇرا ئاسىيادىن ئەكەلتۈرۈپ يەيدىغان ئەھۋاللار بار. خىتايلار خۇبىڭ دەپ قويىدۇ ئۇنى. ئۆز ۋاقتىدىكى خىتايلار. يەنى نىسبەتەن مۇنداق دېگەن چاغدا، يەيدىغان نەرسىلىرى بەكمۇ كام ئەمەس. بۈگۈن تەرەققىياتلار بولغاچقا، ھېلىقى تاماقنىڭ خىللىرى كۆپەيگەن بىلەن، ئۆز ۋاقتىدا ئاشۇ تاڭ سۇلالىسى ئەڭ باي بىر سۇلالىدىغۇ ئەمدى. شۇ تاڭ سۇلالىسىنىڭ بازىرىدىمۇ تاماقلارنىڭ خىللىرىمۇ جىق ئەمەس. خىلمۇ خىل مەملىكەتتىن، دۆلەتلەردىن كەلگەن ئىنسانلارنىڭ ئەكەلگەن تاماق خىللىرى بار. ئۇ خىللار بەلكى خىتاينىڭكى تاماقلىرىدىمۇ كۆپرەك. يەنى مۇنداق دېگەن چاغدا، ئۇ ۋاقتىدا ئومۇمىي تۈركلەر بولسۇن، ئۇيغۇرلار بولسۇن، بۇلار تۆت تەرەپتىن يەيدىغان، ئىچىدىغاننى ئەكەلتۈرەلەتتى. يەنى تۇرمۇشلىرى بەزى تارىخچىلارنىڭ يازغاندەك ئۇنداق قىيىن ئەمەس. ئەمما جۇغراپىيە قىيىن، ئىقلىم قىيىن. ئۇ بىر ھەقىقەت تەبىئىي. مانا ھازىر بۇ قەدىمكى ئۇيغۇرلارنىڭ، ئەجدادلىرىمىزنىڭكى ئوزۇق مۇشۇ ئادىتى توختىلىپ ئۆتتىڭىز. ئەمدى ئۇلارنىڭ كىيىنىش ئادىتى ھەققىدە. مەسىلەن، ئەرلىرى نېمىلەرنى كىيىدۇ ياكى ئوۋچىلىققا تايانغان بولغاندىكىن مەلۇم بىر قىسىملىرى شۇ ھايۋانلارنىڭ تېرىسىدىن جۇۋا ياساپ كىيەمدۇ ياكى خىتايدىن ئېلىپ كەلگەن ياكى باشقا دۆلەتتىن ئېلىپ كەلگەن رەختلەردىن چاپان تىكىپ كىيەمدۇ، ئاياللار نېمە كىيىدۇ، مۇنداق بىر مۇشۇ توغرىسىدا بىر ئازراق سۆزلەپ بەرگەن بولسىڭىز. بۇ ئۇيغۇرلار ئۆز ۋاقتىدا مۇشۇ توقۇمىچىلىقمۇ تەرەققىي قىلغان. بۇ مۇھىم بولغان بۇ خام ماددا ژۇڭ ئەمدى. ئۆچكە ژۇڭى دەيمىز، قوي ژۇڭى دەيمىز، تۆگە ژۇڭى دەيمىز. مۇشۇ ژۇڭلاردىن توقۇغان رەختلەردىن چاپان كىيەتتى. ئۇنىڭدىن كېيىن تېرىلەردىن چاپان كىيەتتى. قىشنىڭ كۈنىدە كىگىزگە ئوخشايدىغان قېلىنراق، مۇنداق ھېلىقى بىز بۈگۈن سوكنا دەيدىغان رەختلەرنىمۇ ئۆزى توقاتتى. ئەمما ئۇ يەردە پاختا بولمىغاچقا، پاختىنى مۇشۇ ئوتتۇرا ئاسىيادىن، ئىراندىن، شەرقىي تۈركىستاندىن ئالاتتى. ئەمما پاختىنى ئۆزىنى ئالمايدۇ، پاختىدىن ئىشلەپچىقارغان رەختتىن ئالىدۇ. خىتاي مەنبەسىگە قارىغان چاغدا خاۋ دېگەن بىر ئوتتىن، ھېلىقى ئۇنىڭكى لىفنى، ھېلىقى ئۈگىدىن، تېرىسىدىن سوياپ، ئىنچىكە، ھېلىقى يىپلىك چىقىرىپ، ئۇ يىپلىك بىلەن توقۇغان رەختمۇ بار دەيدۇ. بۇ ئېھتىمال مۇشۇ كەنەۋىردىن، يەنى كەندىر نېمەدە، ئوتۇندىن بولۇشى مۇمكىن. ئاشۇنىڭدىنمۇ رەخت توقۇغانلىقىنى دەۋاتىدۇ ۋە ئىبراھىم كافەسئوغلۇنىڭكى دېگىنىگە قارىغاندا، بۇ ژۇڭ ۋە قىلدىن ياسالغان كىيىملەر بىراز ھېلىقى ئىنساننىڭ بەدىنىگە راھەت كەلمىگەچكە، قىچىشتۇرغاچقا، ئىچ كىيىمگە يا ئوتتۇرا ئاسىيادىن كەلگەن بۇ پاختا رەخى ياكى ئۆزى مۇشۇ توقۇغان ئەبەقە دېگەن بۈگۈنكى ئىسمى بىلەن مۇشۇ نېمە، كەتەن، مۇشۇنىمۇ كىيىدىغانلىقىنى دەۋاتىدۇ. ئۇنىڭدىن باشقا بۇ خىتايدىنمۇ بەزى رەخت ئېلىشقا، بولۇپمۇ مۇشۇ يىپەكتىن توقۇلغان رەختلەرنى جىقراق ئالىدىغانلىقىنى. ئۆتكەندىمۇ دېدۇق، بۇنى كۆپ ئېلىشنىڭكى سەۋەبى ئۇلار ھەر كۈن كىيىپ، كۈنلۈك ھاياتىدا كىيىپ، بۇنى ئىستېمال قىلغان ئەمەس. بۇنىڭ بىر قىسمىنى، ھەتتا كۆپ قىسمىنى سېتىش ئۈچۈن، يەنى باشقا يەرگە سېتىش، يەنى يىپەك تىجارىتىنىڭ بازىرىنى كونترول ئاستىغا ئېلىش. مەنبە بولغان خىتايدىن ئېلىپ، ئۇنىڭدىن كېيىن ئوتتۇرا ئاسىيا، تارىختىكى ئىران، يەنى ساسانى، ئۇنىڭدىن كېيىن ماۋۇ نېمە، شەرقىي روما، ئەشەگە سېتىش ئۈچۈن ئاۋۇ خىتايدىن بىۋاسىتە ئېلىپ، ئۇ يىپەك سېتىشنىڭ باھاسىنى مونوپول قىلىۋالغان گەپ. بۇ يىپەكلىك رەختنى ھەممە ئادەم ئۆز ۋاقتىدا ياخشى كۆرەتتى. بۇ رومادىمۇ شۇنداقتى، شەرقىي رومادىمۇ شۇنداقتى. بۇ 4-ئەسىرنىڭكى 30-يىللاردا بۇ روما، بۇ رىملار خىرىستىيانلىقنى قوبۇل قىلىدۇ. قىلغاندىن كېيىن بۇ خىرىستىيان چېركوفدىكىلەر، مەيلى بۇ پاپازلار بولسۇن، مەيلى بۇ چېركوفنىڭ ئىچىنى ياساش، پەردىلەرنى ياساش ئۈچۈن مۇشۇ يىپەكنى ئىشلىتەتتىكەندە. ھېلىقى چېركوف ئېسىل كۆزۈكسۇن. پاپازلارمۇ ئېسىل كىيىنىپ، ناھايىتى ھەيبەتلىك، ناھايىتى ھېلىقى چىرايلىق كىيىنىپ، دىننىڭ تەسىرىنى بۇ ياراتماقچىدە ئەمدى رومادا. شۇنىڭ بىلەن بۇ رومانىڭكى، رىملارنىڭ بايلىرىمۇ دوراپ كىيىش ۋە شۇنداقلا بۇ پۇقرالاردىمۇ ئازراق پۇل تاپقانلارمۇ ئاشۇ كىيىش بىر مودا بولۇپ كېتىپتىكەن. شۇنىڭ بىلەن بۇ رومانىڭكى نېمىلىرى، ئالتۇنلىرى يەتمەي، تولا مۇشۇ قىممەت يىپەكنى ئالغاچقا. بۇلار كىمدىن ئالىدۇ دېگەندە، ساسانىدىن ئالىدۇ. يەنى پەرسلەردىن، ئىران، قەدىمىي ئىراندىن ئالىدۇ. ئۇ ئىرانمۇ ئاۋۇ رىمغا بارغان يولدىكى باھاسىنى مونوپول قىلىۋالغاندا. يەنى نەچچە ھەسسە قىممەتكە سېتىپ. شۇنىڭ بىلەن رىملار دەيدۇ، بۇنداق بولسا بولمايدۇ، بىز ئاشۇ كۆكتۈركلەر بىلەن چىقىشىپ، بىۋاسىتە ئەشەدىن ئاشۇ كۆكتۈركلەردىن مال ئالايلى، بۇ پەرسلىكلەردىن ئالمايلى، بۇ ئىرانلىقتىن. دەپ كېلىشىۋېلىپ، ئاناندىن كېيىن مۇشۇ ساسانىي دەۋلىتى، يەنى پەرس دەۋلىتىگە قارشى شەرق ۋە غەربتە بۇ پەرس دەۋلىتىگە ھۇجۇم قىلغان ئەھۋاللار بار. يەنى مۇشۇ يىپەك مەسىلىسىدىن تۈپەيلى. يىپەك تىجارىتىدە ئەمدى. شۇنىڭغا بۇ ئەنلۇشەن ئىسيانىدىن كېيىن ئۇيغۇرلار، يەنى مۇشۇ يىپەك يولىنىڭكى يىپەك سېتىشى ۋە خىتاينىڭكى پورسېلەن دەيمىزغۇ، چىنە قومۇش، چىنەلەرنى سېتىشىنى ئاشۇنداق كونترول قىلىۋالغان. شۇنىڭغا ھېلىقى ئۆتكەندە دېدىمغۇ، نۇرغۇن شېئىر سالدى، نېمە بىلەن سالىدۇ ئۇ شېئىرنى، باي بولمىسا بولمايدۇ دەپ. مۇشۇنداق قىلغاندا. بۇ جەرياندا بەزى دەۋلەتلەردىكى، مىسالغا، بۈگۈنكى ئوتتۇرا ئاسىيادا ئۆزبېكىستان بۇ رايونلار، ماۋاراۋننېھر دەيدىغان بۇ رايون ناھايىتى مۇنبەت بىر يەر ئەمدى. ناھايىتى بايلىق بىر يەر ئەمدى. خىلمۇ خىل مېۋىلەرمۇ بارچۇ بۇ يەردە. تېرىقچىلىقمۇ كۈچلۈك بۇ يەردە. شۇنىڭ بۇ يەردىنمۇ بەزى نەرسىلەرنى ئەكەلتۈرۈپ ياكى ئۆزى سېتىپ ئېلىپ قىلىدىغان ئەھۋاللار بار. ئۇيغۇرلار بۇ جەھەتتىن خېلى بىر تىرىشىپ باقتى. مۇشۇ ئوتتۇرا ئاسىيانى كونترول ئاستىغا ئېلىش. ئەمما ئۇ ۋاقتىدا ئەرەبلەر يۈكسىلىپ كەلگەن ۋاقىتلار. ئۇنىڭدىن كېيىن تىبەتلىكلەرمۇ جەنۇب تەرەپتىن يۈكسىلىپ كەلگەن، ئوتتۇرا ئاسىيانى بىر مەزگىل قولغا چۈشۈرۈۋالغان، شەرقىي تۈركىستاننىڭ جەنۇب تەرەپنىمۇ بىر مەزگىل قولغا چۈشۈرۈۋالغان. ئۇنىڭدىن كېيىن بۇ ئوتتۇرا ئاسىيانىڭ شىمال تەرەپتە باشقا تۈركىي خەلقلەرمۇ بارتى. مۇشۇلارنىڭ ئارىسىدا ئەمدى ئاشۇ يولنى كونترول قىلىمەن دەپ جىق قىينالغان ئۇيغۇرلار. مەلۇم، ئۇنداقتا بىز ئۇيغۇرلارنىڭ مەلۇم بىر سەۋىيەدە ئوزۇقلىنىش ئادىتى بار دېدۇق. ئۇنىڭدىن كېيىن كىيىم-كېچەك ئادىتىمۇ بار دېدۇق، خېلى بىر يەرگە كەلگەن دېدۇق. ھەتتا كىيىم-كېچەك سەۋەبىدىن سىز ھازىر دەپ ئۆتتىڭىز، ھاكىمىيەتنى خېلى بىر كۈچلۈك ئورۇنغا ئىگە قىلىش ئۈچۈن ھەرىكەت قىلىپ باققان دېدىڭىز. ھەتتا بىۋاسىتە بۇ رىم ئىمپېرىيىسى بىلەن ئۇنداق بىر يىپەك ئالماشتۇرۇش مەسىلىسىنىڭ بارلىقىنى دەپ ئۆتكەن بولدىڭىز. مۇشۇ ئىككى ساھەدىكى كەسىپكە ئەگىشىپ، ئىككى ساھەگە ئەگىشىپ، چوقۇم بىر ھېلىقى كەسىپلەرمۇ ئاساسەن چوڭ تەرەققىي قىلغان بولدى ئەمدى. مەن شۇنداق ئويلايمەن. مەسىلەن، يېمەك-ئىچمەك ئادىتى بولسا، ئوزۇقلىنىش. بۇ يەردە ئەمدى مەلۇم بىر ئاشپەز دېمىسەكمۇ، مۇشۇنىڭغا بىر كۆڭۈل بۆلۈۋاتقان ياكى مۇشۇنىڭ ئارقىلىق بىر تىرىكچىلىك قىلىۋاتقان مەلۇم بىر ئىجتىمائىي توپ ياكى گۇرۇپپا ئىنسانلىرى بولدى. ئوخشاشلا بۇ كىيىم-كېچەكتىمۇ شۇنداق ئەمدى. ياكى ئاياللار ياكى قولدىن ئىش كېلىدىغان ياكى ئەرلەر ياكى مۇشۇ كەسىپ بىلەن شۇغۇللىنىشى مۇمكىن. مۇشۇ توغرىسىدا بىر تارىخ مەنبەلەردە ئۇچۇرلار بارمۇ؟ بۇ ئەبەي مەن دېدىم، بۇ توقۇمىچىلىق. باشتا مۇنداق بىر چۈشەندۈرۈۋېتەي. نورمالدا بۇ چارۋىچىلىق ھاياتتا ئىككى قېتىم چوڭ كۆچ بار. يازلىق ۋە قىشلاق دەيدىغان ئىككى يەر بار. يەنى سوغۇق بولغان چاغدا جەنۇب تەرەپكە، ئىسسىق بولغان چاغدا شىمال تەرەپكە ئىككى چوڭ كۆچ بولىدۇ ھايۋانلىرى بىلەن. ئەمما ئۇششاق-چۈششەك كۆچلەرمۇ بولىدۇ، چۈنكى ئۇلار كۆچۈشكە ئاسان توختىغاچقا. ئەمما بۇلار بىر يەرگە جايلاشقان ۋاقتىدا، بىر قەبىلە دەيلى، بۇ قەبىلىدە نەچچە يۈز، ھەتتا 1000 ئادىمى بار دەيلى. بۇلار بىر يەرگە جايلاشقان ۋاقتىدا، پۈتۈن ئائىلىلەرنىڭكى بۇ ھايۋانلىرىنى بىر 7، 8، 10 يىگىت مۇشۇ 1-2 مىليون ھايۋاننى ئوتلاش ئۈچۈن مۇشۇ 7، 8، 10 ئادەم يېتىدۇ ئۇنىڭغا. ئەمما بۇ يەردە يەنە نەچچە يۈز ئادەم بار بۇ جايلاشقان يەردە. بۇلار نېمە ئىش قىلىدۇ مەسىلىسى بار. بەزىلىرى ئەبەقى مەن دېگەندەك دوقۇمىچىلىق قىلىدۇ. ئۇنىڭ ھايۋانى بەك جىق بولمىسىمۇ، ئۇ دوقۇمىچىلىق بىلەن ئاۋۇ ئىشلەپچىقارغان مەھسۇلاتى بىلەن ھايۋاننى ئالماشتۇرۇپ، يەنە ھايۋان يېگىلى بولىدۇ، يېيەلەيدۇ. مىسالغا، ئۇ ۋاقتىدا بۇ ھالقا، يۈزۈك، بويىغا ئاسىدىغان زەنجىر، ھەتتا كىيىمى ۋە ئىشتانلارغىمۇ تاقايدىغان زەنجىرلەرمۇ بار ئاشۇ ۋاقتىدا. ئۇ يالغۇزلا ئاياللار ئەمەس، ئەركەكلەرمۇ تاقاتتى. قولىغا يۈزۈك بولسۇن، بۇ بىلەيزۈكنى ئاياللار تاقاتتى. قۇلاقلىرىغىمۇ بۇ نېمە، ئەركەكلەرمۇ مۇشۇنداق مىستەن، مۇشۇ ئالتۇندىن، كۈمۈشتىن ياسالغان بۇيۇملارنىمۇ تاقاتتى ئەمدى. شۇنىڭغا بۇنى كىم قىلىدۇ؟ زەكاۋا. يەنى بۇ ئىشنى قىلىدىغان، يەنى ئايرىم بىر سىنىپ بار بۇنى قىلىدىغان. بۇلار بۇنى ئىشلەپ چىقىرىدۇ. ھە، بۇلار ھېلىقى ھايۋانچىلىق قىلمىسىمۇ، مۇشۇ ئىشلەپ چىقارغان نەرسىنى ھېلىقى ئالماشتۇرۇپ، ھېلىقى سېتىپ ئېلىش ئەمەس، ئالماشتۇرۇپ ئالغىلىمۇ بولىدۇ. مىسالغا دەيلى، ئۆيدە ئىشلىتىدىغان، مىسالغا ئاشخانىلاردا ئىشلىتىدىغان قوشۇق، كەپچە، ساپلىق، چۆمۈچ دېگەندەك نۇرغۇن نەرسىلەر بار. چۆگۈن، قازان، قاچا قومۇچ دېگەندەك. بۇلارنى ئىشلەپچىقىرىدىغان ئادەممۇ بار-دە. ئۇنىڭدىن باشقا بۇ ئۆتكەندىمۇ دېدىم، ھېلىقى ئۆتەكەن دېگەن رايوندا ئۇيغۇرلارنىڭ قۇرغان ھېلىقى قارابالقاسۇن بارغۇ، ھېلىقى پايتەخت شەھىرى. بىر 30 كىلومېتىر كەڭلىكتە بىر يەركەن. ئاشۇ 30 كىلومېتىر كەڭلىك يەرلەردە نۇرغۇن يەردە ئاشۇ نېمىلەرنى تاپالايسەن، ھېلىقى چۆملەك، توپراقتىن پىشۇرۇپ، چىنە قاچىلار قىلغان پارچىلار يامان جىق-تە. بەزى يەرلەردە يامان، ھېلىقى بەك كۆپ. بەزى يەرلەردە ئاز كۆرۈنىدۇ. كۆپ يەرلەرگە دىققەت قىلساڭ، ئاشۇ نېمىنى، چىنە قاچا قومۇچ ياسايدىغان يەركەن-دە ئەمدى. ئۇنىڭدىن كېيىن ئارخېئولوگىيە تەتقىقاتلىرىدىمۇ بەزى نەرسىلەر چىقىۋاتىدۇ، مىسالغا مادەنچىلىك. دېمەك، بۇلار مادەنچىلىكمۇ قىلىدۇ دېگەن گەپ ئەمدى. ئۇيغۇرلار. ھازىرقى ئارخېئولوگىيە تەتقىقاتلىرىغا قارايدىغان بولساق، قەبرىستاندا، مازارلىقتا ئەڭ كۆپ تېپىلغان مادەن مۇشۇ مىس، مىستىن ياسالغان نەرسىلەر. مەيلى قوشۇق بولسۇن، ئوقنىڭ ئۇچى بولسۇن، ھەتتا قىلىچتەك نەرسىلەر بولسۇن. ئەمما قىلىچ ۋە خەنجەر دېگەنلەرنى بۇ تۈركىيەدە تۇنچ دەيدۇ. چۈنكى مىس بىلەن ماۋۇ قالاي دېگەن تۆمۈرلەر بىلەن، بەزى تۆمۈرلەر، يەنى مادەن بىلەن ھېلىقى يۈزدە قانچە مىقدارلارنى ئايرى-ئايرى ھېسابلاپ، بىرلىكتە سوقىدىكەن-دە. ئۇ سوقۇلغان چاغدا شۇنداق ھېلىقى قاتتىق بولىدىكەن، كەسكىن بولىدىكەن-دە. قىلىچلار، خەنجەرلەر، ئوقنىڭ ئۇچى دېگەندەك. ئۇنىڭغىمۇ نېمە، بىر تېخنىكنى تەرەققىي قىلدۇرۇپتۇ يەنە. مىسنىڭ ئۆزى ئۇنچىلىك نېمە بولمايدۇ، چىڭ بولمايدۇ، قاتتىق بولمايدۇ. ئەمما ئىچىگە بەزى نەرسىلەر قېتىلغاندىن كېيىنلا ئۇ تېخىمۇ چىڭ، قاتتىق چىقىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئالتۇن، كۈمۈش ئەسۋابلار، بۇيۇملار دېگەندەك. ئاز چىققان نېمە دېگەندە تۆمۈر. دېمەك، تۆمۈرنى، تۆمۈر مەيلى خەنجەر بولسۇن، مەيلى پىچاق بولسۇن، مەيلى مۇشۇ ئاشخانىدا ئىشلىتىدىغان خىلمۇ خىل قومۇچ دەيمىز، نېمە، قوشۇق دەيمىز، ساپلىق دەيمىز. بۇلار بار، ئەمما سان جەھەتتىن ئەبەقى مادەنلەردىن ئاز ئەمدى. بۇ نېمىنى ئىپادە قىلىدۇ دېگەن چاغدا، تۆمۈرنى ئىشلىتىش ئۇ ئاسان توختىمايدىكەن-دە، مۇنداق دېگەندە. دېمەككى، بۇ يەردە تۆمۈرچى دەيمىز، مىسچى دەيمىز، ئاشۇ ئۇنىمۇ قىلىدىغان زانائەتكارلار بار-دە ئەمدى. ھۈنەركارلارمۇ بار دېگەن گەپ. ئۇنىڭدىن باشقا، مىسالغا، بۇلار جەڭگە ماھىر بولغاندىن كېيىن، جەڭدە ئىشلىتىدىغان قوراللارنى ياساش مەسىلىسى بار. بۇلارنىمۇ ياسايدىغان ئايرى ئادەملەر بار. يەنى بىر جەمئىيەتتە، يەنى بىر قەبىلىنىڭ ئىچىدە خىلمۇ خىل كەسىپكە ساھىب بولغان سىنىپلار بار. يەنى ھايۋانچىلىق بىلەن ياشايدۇ دېسەك، پۈتۈن ئادەملەر ھەممىسى ئاتنى مىنىپلا، قوينى ئالدىغا سېلىپلا ئەمەس ئۇ. چۈنكى ئۇ قويلارنى بېقىش ئۈچۈن 10-15 ئادەم يېتىدۇ ئۇنىڭغا. ياشلار چىقىپ قىلىدۇ ئۇنى. قالغان ھېلىقى قېلىپ قالغانلار ئەبەقى مەن دېگەندەك ھۈنەركارلار ھۈنەرلەرنى قىلىدۇ-دە. ئەمدى ئۆيدە دېسەك، مىسالغا، ئۆيدە مۇشۇ ئەبەقى دېگەن يوغۇرتنى قىلىش، پەينىرنى قىلىش، قېتىقنى قىلىش دېگەندەك، قايماق چىقىرىش، سېرىق ياغ چىقىرىش دېگەننىڭ ئىشىنى ئەمدى ئۆينىڭكى ئەمدى ئايال كىشىلەرگە قالىدىغان ئىش ئەمدى. تاڭ سەھەردە قوپۇپ سۈت سېغىدىغان گەپ ئەمدى. مەيلى كالىدىن، مەيلى ئۆچكىدىن، مەيلى قويدىن بولسۇن. بۇلارنى ئەمدى ئاشۇنداق ئېھتىياجىغا قاراپ، يا سېرىق ياغ ئۈچۈن ياكى قېتىق ئۈچۈن دېگەندەك، ئاشۇ ئىشلارنىمۇ ئايال كىشىلەر قىلىدۇ ئەمدى. بۇ قەدىمكى ئۇيغۇر ئاياللىرى ئۆيدە خىزمەت قىلغاچقا، يەنى ئىشلەپچىقىرىشنىڭ بۇ پائالىيەتنىڭ ئىچىدە بۇ ئاياللارمۇ بولغاچقا، ئاياللارنىڭكى جەمئىيەتتىكى ئورنى خىتايلارغا، ئوتتۇرا ئاسىيادىكى دۆلەتلەرگە، ساسانىيلارغا، ھەتتا بۇ رىملارغا قارىغان چاغدا ئۈستۈنلۈك بار، ئەركىنلىك بار. يەنى ئۇ ھازىرمۇ دەيدىغۇ، ھېلىقى خىزمىتى بولغان، مۈلكىيىتى بولغان ئاياللار تېخىمۇ ئەركىن بولدى. شۇنىڭغا ئوخشاش ئۆز ۋاقتىدىمۇ ئۇيغۇر ئاياللار بۇ پائالىيەتلەرگە قېتىلغاچقا، ئىشلەپچىقىرىش مەسىلىسىگە قېتىلغاچقا، ئۇلارنىڭكى جەمئىيەتنىڭ ئورنى قالغان مىللەتلەرنىڭكىگە قارىغان چاغدا بىراز ئۈستۈن. ئەمما ئۈستۈن دېگەن گەپ ماۋۇ ئەركەكلەر بىلەن تەڭ باراۋەر دېگەن مانا كەلمەيدۇ. ئۇنىڭدىن باشقا ئەڭ مۇھىم بولغان بىر ئادەت بار. بىر ئائىلىدە، مىسالغا دەيلى، 50 قوي بولغان بولسا، ئىككى، ئۈچ دانە بالىسى بولغان بولسا، بىرسى ئوغۇل، ئىككىسى قىز بولغان بولسا، ئاشۇ ئۆيدىكى 50 قوينى ئۈلۈش دېگەن بىر چۈشەنچە بار. شۇنىڭغا ئوغۇلغا، مىسالغا، ئۈچ قوي بېرىدۇ، قىزلارغا ئىككى قوي بېرىدۇ. ئەمما بۇ قوي بىرلىكتە بېقىلىدۇ. ئەمما بۇ قوينىڭ سانى كۆپەيگەنسېرى، نېمىگە، بالىلارغا چۈشكەن قوينىڭ سانىمۇ ئۆسىدۇ. مىسالغا، 10 يىلدىن كېيىن، بەلكى ئەبەقى ئوغۇلغا ئۈچ قوي بەردى دېدۇققۇ، بەلكى 30 بولۇشى مۇمكىن. قىزلارغا ئىككىدىن بەرگەن بولسىمۇ، 20 بولغان گەپ. يەنى قىزلارنىڭكى توي قىلىشتىن ئەۋۋەل ئۆزىنىڭ ئۆيىدىنمۇ ئۆزىنىڭكى مۈلكىيىتى بار. يەنى ھايۋان. توي قىلغان چاغدا مۇشۇ ھايۋانلارنى ئېلىپ ئەركەكلەرنىڭ ئۆيىگە بارىدۇ. ئەركەك ئۆيدىن ئايرىۋالغان قوي بىلەن ماۋۇ ئايال ئەكەلگەن قويلارنى يىغىپ بىر ئائىلە قىلىدۇ. بىردەمدىلا 30، 40، 50 قوي بولىدۇ بۇ يەردە. يەنى ئاياللارنىڭ مۈلكىيىتى بولۇشى ئاياللارنىڭكى جەمئىيەتتىكى ئورنىنى يۈكسەلتىدۇ ئۇ. ئەمما بۇ ئورتا ھالدىكى ھاياتتىكىلەردە، ئەمدى مىسالغا بىر جەڭدە ياكى بىر باشقا تەبىئەت پالاكىتىدىن بۇ نۇرغۇن ماللىرىنى، يەنى ھايۋانلىرىنى ھېلىقى كېسەل بولۇپ، ئۇ بۇ بولۇپ، نېمە، يوقالغان بولسا، ئۇ ۋاقتىدا كەمبەغەللىشىدۇ. شۇنىڭغا يايلاق رايوندا ئەگەردە مۇشۇ يۇقۇملۇق كېسەللەر، مەيلى ھايۋانلارنىڭ ئارىسىدىكى يۇقۇملۇق كېسەل بولسۇن، ئىنسانلارنىڭ ئارىسىدىكى يۇقۇملۇق كېسەل بولسۇن، بۇلار پەيدا بولغان چاغدا نۇرغۇن ھايۋانلارنىڭ ئۆلۈشى ۋە ئىنسانلارنىڭ ئۆلۈشىگە سەۋەب بولىدۇ. شۇنىڭغا بۇلارنىڭكى جۇغراپىيە ۋە ئىقلىم بەك قاتتىق دېگىنىمۇ شۇ. يەنى بۇ ئىنسانلار يالغۇزلا دۈشمەنلىرى بىلەن، رەقىبلىرى بىلەن ئۇرۇشمايدۇ. ئۆزىنىڭكى مەنپەئەتىنى قوغداش ئۈچۈن ئۇلارغا تاقابىل تۇرمايدۇ. ئوخشاشلا مۇشۇ تەبىئەت بىلەن، جۇغراپىيە بىلەنمۇ كۈرەش قىلىدۇ. ھەتتا بەزى ھايۋانلارغا قارشىمۇ كۈرەش قىلىشقا مەجبۇر. يەنى قاتتىق ۋە چىڭ بىر ھاياتنى ياشايدۇ. شۇنىڭغا بۇ بىر جەمئىيەتتە خىلمۇ خىل زانائەتكارلار بار. يەنى ھۈنەركارلار بار. ئۇنىڭ ئۈچۈن بىر جەمئىيەت تېخىمۇ ئېسىل بولىدۇ. ئەمما ئەبەقى مەن دېگەن قەبىلە. قەبىلىدىمۇ چوڭ بىر نېمە قۇرۇلسا، يەنى قەبىلىلەر بىرلىكى قۇرۇلسا، ئۇ ۋاقتىدا ئۇ تۆمۈرچى بولسۇن، زەرگەر بولسۇن، ئۇنىڭدىن كېيىن بۇ توقۇمىچىلىق بولسۇن، ئۇ بۇ ھەممىنىڭكى سانى كۆپەيگەن بولىدۇ. ئۇنداقتا ئىشلەپچىقارغان ھېلىقى مەھسۇلاتمۇ كۆپ بولىدۇ. كۆپ بولغاندىن كېيىن ھېلىقى ئارتۇقچە بولىدۇ. بۇ ئارتۇقچە بولغاننى ساتالايدۇ. مۇنداق بىر ئەھۋال بار. مىسالغا، كۆكتۈركلەر ئۈچۈن بىر نېمە بار، بىر مەنبە بار. بۇ خىتاي مەنبەلەرگە قارايدىغان بولساق، كۆكتۈركلەردە بېلىق شىلىمى دېگەن بىر شىلىم ياساپتۇ. شۇنداق ياخشىكى بۇ، پۈتۈن دۆلەتلەرگە ساتىدىكەن-دە بۇنى. يەنى بۇنى قانداق ياسىدى؟ ھازىرغىچە بىلمەيمىز. بۇ بېلىق بىلەن بىر ئالاقىسى بارمۇ يوقمۇ، ئۇنىمۇ بىلمەيمىز. ئەمما بىر شىلىمكەن. چۈنكى بۇ ھارۋىلارنىڭكى بىر يەرلىرىنى چاپلاش ئۈچۈن ئۆيدىكى ئۇ ساندۇقلارنى، ئورۇندۇقلارنى، ئۇ ئۈستەللەرنى ياساش ۋە چاپلاش ئۈچۈن بۇ شىلىم لازىم بولىدۇ ئەمدى. بۇنىمۇ ياساپ چىقارغانلىقىنى خىتاي مەنبەلەردىمۇ كۆرسىتىۋاتىدۇ. مۇئەللىم، ئۆتكەنكى قېتىم سانىمىزدىكى پروگراممىدا شەھەرچىلىك ھەققىدە توختىلىپ ئۆتكەنتىڭىز. شەھەرچىلىك ئەمەلىيەتتە قۇرۇلۇش بىلەن ناھايىتى زىچ مۇناسىۋەتلىك بىر ئىش. ئۇنداقتا شەھەر سېلىشتىن باشقا، باشقا قۇرۇلۇشلارمۇ سېلىنىپ، مەسىلەن، كۆۋرۈك دەيمىز ياكى باشقا ئىمارەتلەر ياكى ئىشلىتىدىغان مۇشۇ قۇرۇلۇش قىسمىدىكى نەرسىلەر. مۇشۇ توغرىسىدا بىر توختىلىپ ئۆتكەن بولسىڭىز. توغرا، بۇلارمۇ بار. قۇرۇلۇشلارنى قىلىدىغان گۇرۇپپىلارمۇ بار-دە، ئەمدى بۇلارمۇ ھۈنەركار. ئۆتكەندە بىز شېئىر سېلىشنى دېدۇق. شېئىر سېلىشتا باشقا مىللەتلەرمۇ شېئىر سېلىشقا كەلگەن يادا چاقىرىلغان دېدىم. ئەمما بۇ يايلاق رايونلاردا نۇرغۇن قۇدۇقلار بار. بۇ قۇدۇق كولاش ۋە بۇنى مۇنداق ھېلىقى ئەپچىل بىر قۇدۇق ھالىغا ئەكېلىش ئۈچۈنمۇ، بۇمۇ بىر قۇرۇلۇشنىڭكى ئىشى ئەمدى. مىسالغا، بەزى يەرلەردە كۆۋرۈك سېلىشقا مەجبۇر. ۋە بۇ يەردە كۆۋرۈك سالغاننىمۇ ئارخېئولوگىيە تەتقىقاتتا بۇ كۆرۈنۈۋاتىدۇ. چىقىۋاتىدۇ-دە ئەمدى. كۆۋرۈكتىن باشقا، مىسالغا، بۇ بەزى، ئۆتكەندە بىز يالغۇزلا بۇ خاكاننىڭ ئولتۇرغان شەھىرىنىڭكى ھېلىقى كىر سۇلارنى ئاقىتىدىغان بىر سىستېما قۇرغان دېدىمغۇ. بۇ ئەسلىندە مۇشۇ چېدىردا ياشاۋاتقانلارنىڭكىدىمۇ مۇشۇ نەرسە باركەن. يەنى چېدىرنىڭ ئىچى، مىسال، يازدىغۇ چېدىرنىڭ سىرتىدا، تېشىدا تاماق ئېتىپ، ئەشەدە ئولتۇرۇپ، سۆھبەت قىلىپ، دۇتار چېلىپ، ئۇ ۋاقىتتا دۇتار چالمايدۇ، قوپۇز چالىدۇ ئەمدى. دېگەندەك پائالىيەتنى قىلسا، ئەمما قىشتا ئەمدى چېدىرنىڭ ئىچىدە بولۇش توغرا كېلىدۇ ۋە بەزى ھېلىقى ژۇندا سۇلارنى تۆكۈش ئۈچۈن، تالالارغا يەنە چىقىپ تۆكۈش ئەمەس، ئاشۇ چېدىرنىڭ ئىچىدىلا مۇنداق تۆكسە، ئۇنىڭكى بىر كانالىزاتسىيون دەيمىزغۇ، مانا، سۇنى ئاقىتىدىغان مۇشۇنداق بىر سىستېمىلەرنىمۇ قۇرۇپتۇ. بۈگۈن بەلكى بۇ قۇدۇقلار، كۆۋرۈكلەر ياكى ھازىرقى دېگەن ژۇندا سۇلارنى ئېقىتىدىغان، مۇنچا سۈيىنى ئېقىتىدىغان مۇنداق ئىشلار ئاددىي كۆرۈنگەن بىلەن، بۇ ئىسلامىيەتتىن ئەۋۋەلكى ئۇيغۇرلار ئۈچۈن ئەسلىندە بۇ نېمە ئەمدى، ئۈستۈندە ئۇ ۋاقتىدا. يەنى قابىلىيەت مەسىلىسى، نېمە، كەسپىي مەسىلە بۇ. مۇئەللىم، ھازىر سىز بۇ ئورخۇن ئۇيغۇر دۆلىتىدىكى بۇ قۇرۇلۇشلار ھەققىدە توختىلىپ ئۆتتىڭىز. ئەلۋەتتە، بۇنىڭكى ھېلىقى مىراس سۈپىتىدە بۇ ئۇيغۇرلار ئىسلامنى قوبۇل قىلغاندىن كېيىنمۇ داۋاملىشىشى مۇمكىن. چۈنكى جىق ھېلىقى ئارخېئولوگىك مەنبەلەر ياكى مۇنداق نورمال قائىدە نۇقتىسىدىن ئېيتقان چاغدىمۇ، بۇرۇن بىر ھاكىمىيەت قۇرۇلغان بولسا، ئۇنىڭكى بارلىق مىراسلىرى ياكى دىن قوبۇل قىلغان بولسا بىر مىللەت، ئۇنىڭ بارلىق نەرسىلىرى يوقاپ كېتىدىغان ئىش بولمايدۇ. جىق نەرسىلىرىگە مۇنداق ۋارىسلىق قىلغان ئەھۋاللار بولدى ئەمدى. بەزى نەرسىلەر ئىسلاھ قىلىنىدۇ، بەزىلىرى ئۆزگەرتىلىدۇ، بەزىلىرى بەلكىم يوق بولۇپ كېتىشى مۇمكىن، ئەمما مىراسلار داۋاملىشىدۇ ئەمدى. بۇ قۇرۇلۇشمۇ شۇنىڭ بىر قىسمى. ئىسلامدىن كېيىنمۇ بۇ داۋام قىلغانمىتى؟ شۇنداق، بۇ ئىسلامىيەتنى قوبۇل قىلغاندىن كېيىن ھۈنەرنىڭ تۈرى تېخىمۇ كۆپىيىدۇ. چۈنكى كۆچۈپ كەلگەن رايونلار 840تا بۇ توققۇز ئوغۇز دەۋلىتى يىقىلىدۇ. بۇ يىقىلغان ۋاقتىدا ئۇيغۇر ھاكىمىيىتىگە باغلانغان نۇرغۇن ئوغۇز، ئۆزىنى ئوغۇز دەپ ئاتىغان قەبىلىلەر بار. بۇ قەبىلىلەر قاچىدىغان ۋاقتىدا يالغۇزلا شەرقىي تۈركىستان ئەمەس، بۈگۈنكى ئوتتۇرا ئاسىياغىمۇ جىق كۆچۈپ بارغان. ئەڭ كۆپ جايلاشقان يەر مۇشۇ كاسپىي دېڭىز بىلەن ئارال كۆلىنىڭ ئارىسى. ئۇنىڭدىن باشقا مۇشۇ سەلچۇقلار بىلەن بىرلىكتە ئاناتولىياغا كەلگەن توققۇز ئوغۇزلارمۇ بار. ئەمما كېيىن بۇ ئۇيغۇر دېسە يالغۇزلا شەرقىي تۈركىستان بۇ رايون دىيارىنى كۆرسەتكەچكە، ئا رايونلارغا كېتىپ قالغان ئۇيغۇر دەۋلىتىگە مەنسۇپ بولغان بەزى نېمە، قەبىلىلەر بار. ئۇلارنى ئەمدى ئۇيغۇرلار دەپ ئاتىمايدۇ ئەمدى، ئوغۇزلار دەپ ئاتايدۇ. دېمەكچى بولغىنىم، باشتا بۇلار ھەممىسى يايلاق رايونلارغا جايلاشقان. كېيىن ئاستا-ئاستا ئۇنىڭدىن كېيىن يەرلىشىك ھاياتلارغا ئۆتكەن. بۇ يەرلىشىك ھاياتقا ئۆتكەن ۋاقتىدا مۇشۇ يەرلىشىك ھاياتتىكىلەرنىڭ، ھۈنەركارلارنىڭكى ھۈنەرلىرىنىمۇ ئۆگەنگەن گەپ. مىسالغا، ياغاچچىلىق تېخىمۇ ئېسىل بولىدۇ. تۆمۈرچىلىك تېخىمۇ ياخشى ئىشلىنىدۇ. يەنى بۇرۇنقىغا قارىغان چاغدا ئاستا-ئاستا يەرلىشىك ھاياتقا ئۆتكەچكە، بۇرۇنقىغا قارىغان چاغدا تېخىمۇ ھېلىقى كەڭ كۆلەمدە بىر ھۈنەركارلىق مەسىلە بار. ھەم خىل جەھەتتىن، ھەم سۈپەت جەھەتتىن بىر ئۈستۈنلۈك بار. چۈنكى ئىسلامىيەتنى قوبۇل قىلغانلار ئاستا-ئاستا مۇشۇ يەرلىشىك ھاياتتا، شەھەردە ياشاشقا ئارزۇ قىلىدۇ ئەمدى. چۈنكى ئىسلامنى تولۇق ياشاش ئۈچۈن شەھەردە تېخىمۇ، مىسالغا، مەدرىسىدە ئوقۇماق، مىسال، دىن ئوقۇماق ئۈچۈن مەدرىسە. ئۇ چوقۇم شەھەردە بولىدۇ. مىسالغا، بەزى كىتابلارنى ئوقۇش ئۈچۈن كۇتۇپخانىغا بېرىش دېگەندەك. ئۇنىڭدىن كېيىن جامى، مىسالغا. يايلاقتىمۇ ناماز قىلغىلى بولىدۇ، ئۇنىڭدا بىر توساقلىق يوق. ئەمما شەھەردە بىر جامىنى قۇرۇپ، بۇ مەسچىتنى قۇرۇپ، ئا يەردە ناماز قىلىش باشقىچە بولىدۇ. دېمەكچى بولغىنىم، ئۇيغۇرلار ئىسلامىيەتنى قوبۇل قىلىشى بىلەن ۋە ياكى يەرلەشكەن يەرلەردە، باشتا يايلاق بۆلگىدە، ئاستا-ئاستا يەرلىشىك ھاياتقا ئۆتۈشى بىلەن ئەبەقى دېگەن تۇرمۇشلاردا جىق ئۆزگىرىشلەر بولىدۇ. مىسالغا، 10 خىلدىكى نەرسىلەر، مىسالغا، بۇغداي دەيمىز، بۇغداينىڭ خىلمۇ خىلى دەيمىز. بۇلارنىڭ خىللىرى كۆپىيىدۇ. بۇلارمۇ ئۆزىمۇ بۇ ئىشقا، مۇشۇ تېرىقچىلىق ئىشلارغا باشلايدۇ. مىسالغا، مۇشۇ تىجارەتتە بۇرۇن، مىسالغا، سوداقلارغا تايىنىپ تۇرۇپ، ئۇلارنى قىلغۇزغان بولسا، شەرقىي تۈركىستانغا كۆچۈپ كەلگەن ئۇيغۇرلار ئۆزى بىۋاسىتە تىجارەتكە ئارىلاشقان بولىدۇ. شۇنىڭغا بۇ ئۇيغۇرلار، يەنى ئىسلامىيەتنى قوبۇل قىلغاندىن كېيىنكى ئۇيغۇرلار بىرسى تارىم ئىشلىرى بىلەن شۇغۇللىنىدۇ، بىر قىسىم ھايۋانچىلىق بىلەن شۇغۇللىنىدۇ، بىر قىسىم تىجارەت بىلەن شۇغۇللىنىدۇ. ھەم تارىم بىلەن شۇغۇللانغانلار بەزى ھېلىقى باغچىۋەنلىكمۇ، مېۋىچىلىك، مۇشۇ سەيپەيچىلىكمۇ قىلىدۇ. يەنى يەرلەشىك ھاياتقا ئۆتكەندىن كېيىن، ئىسلامىيەتتىن كېيىنكى ھايات بۇرۇنقى ھاياتقا قارىغان چاغدا تېخىمۇ بىر ئۇستىلىق، مەيلى قايسى ھۈنەردىن بولسۇن، تېرىقچىلىق بولسۇن، سەيپەيچىلىك، مەيۋىچىلىك بولسۇن، باغۋەنچىلىك بولسۇن، ھەمدە خىللىرىدىن، مىسالغا، رەختنىڭكى خىللىرى كۆپىيىدۇ. كىيىم-كېچەكنىڭ شەكىللىرى خىللىشىدۇ. چۈنكى يىپەك يولىنىڭكى ئاشۇ تام كىندىكىدە بولغاچقا، شەرقىي ۋە غەربتىن كەلگەن ئادەملەرنىڭ مەدەنىيىتى مۇشۇ يەردە يۇغۇرۇلىدۇ. خىتاي مەدەنىيىتى، ھىندۇ مەدەنىيىتى ۋە بۇ ساسانىي ۋە ئۇنىڭكى ئارقىسىدىكى بۇ قەدىمىي گرېك، يەنى گرېتسىيە مەدەنىيەتلەرنىڭ ئۆتۈشىدىغان يەر مۇشۇ يەردە ئەمدى. شۇنىڭغا ئۇلارنىڭكى كىيىم-كېچەكلىرىنىڭ خىللىرى كۆپەيگەندەك، كىتاب ئوقۇش جەھەتتە، بولۇپمۇ تىللارنىڭ كۆپىيىشىمۇ. مىسالغا، سانسكرىتچە، توخارچە، ساكاچە بۇلارنى بىلىشقا مەجبۇر قالغان گەپ. تىللارمۇ كۆپەيدۇ، كىتابنىڭكى خىللىرىمۇ كۆپەيدۇ. شۇنىڭغا بۇ كىتابنى بېسىش ئۈچۈن بۇنىڭغا ماتبۇئاتچىلىق لازىم. ماتبۇئاتچىلىقتا قەغەز لازىم. تىجارەتنى تېخىمۇ ياخشى ياساش ۋە بۈگۈن ئۇنى كرېدىت سىستېم دەيمىز، ھېلىقى ئىشەنچە بېرىش. خەقلەرگە ئىشەنچە بېرىش ئۈچۈن ئۆزەڭ باشتا بىر ئىشەنچلىك بىر ئادەم بولۇش لازىم-دە ئەمدى. شۇنىڭ خەق ساڭا ئىشىنىپ، بەزى ماللارنى، بەزى پۇللارنى ساڭا بېرىپ قويۇپ، ئۆسۈمىنى ئېلىش، ئۇ بۇ دېگەندەك بۇ ئىشلارنىمۇ شۇ ۋاقىتلاردا قىلغان. يەنى ئىسلامىيەت ئەۋۋەل ۋە ئىسلامىيەتتىن كېيىن ئۇيغۇرلارنىڭكى تۇرمۇشى جىق جەھەتتىن ئۆزگەردى. بۇ ئەبەقى تۇرمۇشتىن باشقا سىياسىي، دىنىي ئېتىقادى ۋە باشقۇرۇش تۈزۈمى، باشقۇرۇش ئىدىيەسى ھەممىسىندە بىر ئۆزگىرىش بولىدۇ ئەمدى. شۇڭا سىز دېگەندەك بىر ھېلىقى ئېتىقادنىڭ ئۆزگىرىشى بىلەن مەدەنىيەتتە نۇرغۇن ئۆزگىرىش ھاسىل بولغان گەپ. ئوخشاشلا بۇ ئىككى ساھەدىكى ئۆزگىرىش تەبىئىي ھالدا ئۇيغۇرلارنىڭكى ئىشلەپچىقىرىش ھاياتى، ئىقتىسادىي ھاياتى ۋە سىياسىي ھاياتىغا تەسىر كۆرسەتكەنلىكى ناھايىتى تەبىئىي. سىز دېگەندەك ھېلىقى كەسىپ تۈرلىرى كۆپ دېدىڭىزغۇ. كەسىپلەر تېخىمۇ خىلمۇ خىللىشىپ، تېخىمۇ ئىنچىكىلىشىپ، قىلغانلىقى ناھايىتى ئېنىق ھەمدە. ھەتتا بۇ قۇتادغۇ بىلىكلەردىمۇ، تۈركلەر دىۋانىدىمۇ مۇشۇ كەسىپلەر توغرىسىدا نۇرغۇن، نۇرغۇن بايانلار بار. ئاشۇنىڭغا قاراپمۇ بىز سىز دېگەندەك نۇرغۇن كەسىپنىڭكى ئوتتۇرىغا چىققانلىقىنى، بەزى كەسىپلەرنىڭ تېخىمۇ تەرەققىي قىلغانلىقىنى، تېخىمۇ تۈرلىرىنىڭ ئىنچىكىلەشكەنلىكىنى بىلىۋالالايمىز. ئەزىز كۆرۈرمەنلەر، بىز بۈگۈنكى پروگراممىمىزدا قەدىمكى ئۇيغۇرلاردىكى يېمەك-ئىچمەك، ئوزۇقلىنىش، قۇرۇلۇشچىلىق، شۇنداقلا كەسىپلەر توغرىسىدا توختىلىپ ئۆتتۇق. ئەركىن مۇئەللىم، سىزگە كۆپ رەھمەت. مەنمۇ رەھمەت ئېيتىمەن.